وشيا مسلم ليگ نون سنڌ جي نائب صدر مرحوم مخدوم شاهنواز جي فرزند مخدوم اڪمل شاهنواز جي نيو سيد آباد ۾ ميمڻ برادري جي نامور شخصيت گل گرامر اسڪول جي ڊائريڪٽر انجنيئر يوسف گل ميمڻ سان سندس جي والده ماجده جي انتقال تي تعزيت ڪئي. ان موقعي تي مخدوم اڪمل شاهنواز مرحومه لاء دعاء مغفرت ڪئي ۽ چيو ته الله تعالي مرحومه کي جنت الفردوس ۾ اعليٰ مقام جو درجو نصيب ڪري. ان موقعي تي مخدوم اڪمل شاهه نواز سان گڏ حاجي اختر مصري خان انڙ، ڊائريڪٽر زرتاج علي ميمڻ، عارف علي ڪوريجو، احسن اڪرم قائم خاني، اسد الله ميمڻ سميت ٻيا موجود هئا. جڏهن ته مخدوم اڪمل شاهه نواز نيو سيد آباد لڳ ڳوٺ اولڊ سيد آباد جي نامياري شخصيت نيشنل بئنڪ جي آفيسر شفيع محمد ميمڻ، در محمد ميمڻ سان ان جي ڦڦيء جي انتقال تي تعزيت پڻ ڪئي آهي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.